السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هاد la vidéo ان شاء الله راح نديرها comme réponse على la vidéo اللي دارها صحيبي وخويا الباجي. انا ما la vidéo اللي دارها comme réponse على une autre vidéo على le sujet de l'évolution. انا ما شفتش هذيك la vidéo، كيف ما عباليش juste واش قال، لا ما بالي نسيت اسمو، écolo ولا مش عارف. بصح هاد le sujet تاع l'évolution شغل عجبني، intéressant، donc حبيت نعطي un avis personnel تاعي اللي ان شاء الله تما يفيد، ي pousse les gens à réfléchir, faire une pause et réfléchir, إن شاء الله. De toute façon, ça reste un avis personnel. L'évolution, الله أعلم، أنا je pense pas بلي غلطة. C'est pas une théorie غلطة. Mais je pense que c'est une théorie اللي فيها des points اللي ما عندهمش ni sens ni راس، كيما يقول لك. تسمى الشادي باش يولي بنادم، هادي ما la logique ما تقدرش ت expliquer هاد ال phénomène هذا. حنا en tant que musulmans، ربي يقول لك خلق ادم هو اول انسان، ما صرات له لا évolution لا والو. حبيت برك نبدا، bon، نبدا ب l'opinion تاعي ومن بعد نعطي. شفت récemment un documentaire على واحد l'insecte، enfin واحد العفسه هكذا qui prouve بلي هاد la théorie تما ماشي غلطه، mais فيها عفايس غالطين. L'évolution، bon، واش معناتها l'évolution؟ L'évolution بدات، bon، sur terre بدات، كيما يقول الباجي، ما عنديش les mots هذوك الواعرين، بصح en bref، en simple، بدات بال une cellule، soi-disant la vie، في الماء، وخرجت وت évoluات وصراو كاع، جاو كاع les animaux. Possible. علاش؟ Parce que حنا في الدين تاعنا واش يقول لك؟ يقول لك ربي كي خلق ادم عليه السلام، ومن بعد صرات هذيك l'affaire تاع الشجره، تاع التفاحه هذيك اللي كلاها، ربي واش قال لنا في القران؟ قال لنا من بعد هبطوا للارض. ماشي كي صرات هذيك، ماشي كي صرا هذاك l'incident قالوا اصبر شوف انت دوك نخلق لك ارض ومن بعد كليها. Non، الارض كانت exister كي ادم كان exister في الجنه، الارض كانت exister، parce que قالوا نهبطك للارض، كيف كانت واجده. وربي قلنا خلق الارض في 6 ايام. ربي يقول حاجه كن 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 فتكون هذيك الحاجه، تسمى قادر يخلقها instantanément، بصح قالنا خلقها في 6 ايام. دوكا هذوك 6 ايام ماشي معناتها 6 jours تاعنا، الله اعلم 6 ايام تاعو ولا تاع الملائكه. 6 ايام هذوك انا جاب لي ربي pendant هذوك les 6 jours كي كان يخلق في الارض قبل ادم، هنا كاين une place l'évolution. 6 ايام حنا ما نعرفوش la durée تاعهم، هو اسمهم 6 ايام، mais على بالك باللي يوم عندنا ويوم عندهم ماشي كيف كيف. Donc فهاد 6 ايام possible l'évolution كانت تصرا. Donc de ce point de vue-là l'évolution تقدر تكون تسمى ما ça ne prouve pas بلي الدين تاعنا راهو غلط ولا les histoires اللي جاو في الاسلام غالطين، au contraire. تما 6 ايام. علاش حنا كي نقولوا، كي نخمو علاش ربي خلق الارض في 6 ايام؟ وعلاش؟ شغل c'est bizarre، قادر يخلق. donc هنا انا جاب لي ربي l'évolution صرات، ما كانش فيها الماء الارض. يا اخي نزلوا ربي سبحانه من السماء. bon، من السماء. و récemment شفت un documentaire، قال لك تما الارض كيفاش جا لها الماء. جا apparemment c'est des حجر كبار، météorite ولا ما باليش، l'essentiel حجر طاحوا، و l'impact هذاك تاع الحجر هذوما كي قاسوا الارض. bon، حجره ماشي حجره بلوكا، حجره قد الحجرة قد l'Algérie. l'impact هذاك يخرج الماء اللي فيهم، هذوك الحجر فيهم الماء، يخرج الماء، ce qui a créé les océans، les rivières وما يشبه. هادي la science واش تقول، documentaire. وربي يقول la même chose. كاين واحد الايه، والله ما بالي نسيت، قريتها récemment، j'ai fait le clic direct مع ال documentaire اللي شفتو. نفجر منه عفسه هكذا، استغفر الله يا ربي، بصح عفسه dans le sens نفجر منه الماء، clair et précis. ما عليناش. donc باش نولي le point، 6 jours هادوك جاب لي ربي صات فيهم l'évolution، كيفاش جا الماء. وصح possible بدات ب une cellule، و la cellule possible تيفوليوا وتكري d'autres espèces وكذا، ما كاش مشكل. بصح bon، هذيك تاع شادي ولا بنادم ما عندها ni ساس ni راس. Le documentaire اللي شفتو غير كيما يهضر لك على libellule، الله اعلم libellule. Libellule، ال fossile le plus ancien اللي لقاوه في الحجر هكذايا، ils l'ont comparé مع libellule تاع اليوم تاع 2000. Bon، بالك documentaire داروه في 2008 ولا 2009. Exactement pareil، la même taille و la même كيف كيف. Voilà، simplement خلينا نخليو الهضرة simple، كيف كيف كيما libellule تاع اليوم، كيما le fossile le plus ancien تاع libellule qui date de 300 millions d'années ولا مانيش عارف شحال. و ils ont remarqué que بانت ضربه وحده، y avait pas d'autres insectes اللي يشبهوا libellule. في كاع les fossiles اللي لقاوهم كاين des animaux صح يتشابهوا، بصح هاد libellule هديه كي لقاوها بانت tout d'un coup، ما كاش un insecte واحد اخر اللي يشبه له، اللي يعطيك تما l'occasion باش تقول بلي voilà هادي peut-être تيفوليوات من هادي. ما كان والو، بانت ضربه وحده. Donc ce qui prouve pour moi et pour d'autres gens، je suis sûr، باللي ربي سبحانه هو اللي خلقها tout d'un coup، كيما قادر يدير كلش. Donc en conclusion، mon avis تاني، l'évolution تسمى تمشي مع واش نعرفو في واش يقول دين الاسلام، واش يقول القران، واش يقول الحديث. Sauf que كيما قلت من قبيلة كاين quelques détails في l'évolution هذيا اللي ما عندهمش معنى، و c'est des كيما يقولك c'est une théorie. Donc ils ont deviné شادي يشبه البنادم، قال لك هذاك هو شاد، البنادم كان شادي، ما لقاو aucune preuve. The missing link، هذاك le lien qui manque entre واسمو، ما شغل ما عندهاش معنى. Voilà، en bref، ان شاء الله كيما يقول لك c'était une vidéo intéressante، ونحييكم و bientôt ان شاء الله avec d'autres sujets intéressants ان شاء الله. هيا بسلامه.